Salam alaikum. Alors, في الفيديو هذا باش نشوفوا un exemple sur le domaine d'étude d'une fonction trigonométrique. L'exemple نتاعنا هو خدينا la fonction f de x égale à 1 moins 2 sinus 2x moins pi sur 6 de la forme sinus ax plus b. Bien sûr, la première question قال montrer que l'axe x égale à pi sur 3 est un axe de symétrie de CF. ومن بعد montrer qu'il suffit d'étudier f sur moins pi sur 6 pi sur 3 اللي هو نسميوه domaine d'étude de la fonction f. باهي خلينا نجاوبوا على السؤال الأولاني مالا. Alors la première هنا كيستيون تعرفوا اكس دو سيمتري اكس ايكال ا دونك اول حاجه نحضرها الا قداش و2 ا موان اكس قداش دونك ا هي بي سور 3 2 ا موان اكس هي بيان سور تطلع 2 بي سور 3 موان اكس فما دو كونديسيون باش نثبتهم سي اكس ابارتيان دي اف اللي هو تو تير راهو دونك 2 ا موان اكس ابارتيان دي اف من غير ما نثبت دومين ار باهي كونديسيون ثانيه f de 2a moins x هذه نحبوا نوريوها تساوي f de x donc f de 2a moins x هي f de 2pi sur 3 moins x bien sûr alors نجي لهنا في وسط f ونبدل x بال 2pi sur 3 donc ça c'est égal 1 moins 2 sinus alors 2 x نكتب 2pi sur 3 moins x moins pi sur 6 ونسكر البارونتيز الكبيرة 1 moins 2 sinus alors هذه باش تولي 4 pi sur 3 moins 2x moins pi sur 6 1 moins 2 sinus alors 4 pi sur 3 نحي منها pi sur 6 باش تعطينا 7 pi sur 6 moins 2x c'est égal à 1 moins 2 sinus 7 pi sur 6 نجم نكتبوها pi plus pi sur 6 moins 2x presque وصلنا donc 1 moins 2 sinus bon هنا نجم نكتب pi moins ونحل parenthèse 2x moins pi sur 6 ونسكر البارونتيز وكما تعرفوا فما فورمول تريغونومتريك نعرفوها اللي هي sinus pi moins alpha تساوي sinus alpha وبالتالي هذه باش تطلع 1 moins 2 sinus bien sûr 2x moins pi sur 6 اللي هي f de x نتاعنا فوالا هاونا لقينا f de x مانا دونك الامور هنا مريقله دونك نجم نقولوا دلتا x égale pi sur 3 est un axe de symétrie de CF. Bien, donc نجم نمشيو للدوزيام كيسيون. Alors في الدوزيام كيسيون نحب نوريو الدومين ديتود هو موان بي سور 6 بي سور 3. باهي خلينا نذكر باف دو اكس شنيا. دونك هنا اف دو اكس قلنا هي 1 موان 2 سينوس 2x موان بي سور 6. الشكل نتاعها سينوس ا اكس بلس بي دونك بيريوديك دو بيريود دو بي سور فالور بسيدو ا. دونك هنا اف périodique de période de pi sur valeur absolue de 2 يعني pi وبالتالي il suffit d'étudier f sur un intervalle طوله pi مثلا 0 pi ولا moins pi 0 ولا moins pi sur 2 pi sur 2 باهي ولكن عندنا دوزيام كونديسيون احنا شنو هي دوزيام كونديسيون عندنا اكس دو سيمتري لازم نستغلوه دونك x égale à pi sur 3 axe de symétrie مالا الدومين ديتود اللي باش نخدم عليه ماذا بيا السونتر نتاعو يكون بي سور 3 باش نستغل لو فات كو عندي اكس دو سيمتري دونك شوفوا هنا باش نعمل باش نطلع الدومين نتاعي دونك هنا باش ناخذ ان اكس باهي دونك هنا ماذا بينا نقسمو قلنا على بي سور 3 هو ماذا بيا يكون نص مالا شنو باش نعمل هنا هالبي سور 3 باش نزيدها بي سور 2 bien sûr باش تطلع 5 بي سور 6 ونقص منها بي سور 2 باش تطلع موان بي سور 6 هكاك نضمن اللي عندي انترفال طولو بي والانترفال هذايا سي اون بيريود بيان سور شطرو بي سور 3
Donc هنا نجم نقول donc il suffit d'étudier F et de tracer CF sur شطر هذا. Bon, هو اختار لي قال لي moins pi sur 6 pi sur 3 نقولوا له d'accord sur moins pi sur 6 pi sur 3. Ben, puis on complète CF sur une période sur moins pi sur 6 5 pi sur 6 par S delta. Donc هنا نتحصل على التصويرة في période. Ben, puis on complète CF sur domaine الكل يعني tout R par des translations. شو الفيكتور نتاعهم؟ bien sûr ناخذ période donc K البيريود P I نتاع الريبير bien sûr K appartient à Z. معناها بعد ما نصور تصويرتي في الموان بي سور 6 5 بي سور 6 ناخذ نسخه من التصويره هذيك ونعملوا نسخه على اليمين 3 بوانتيي نسخه على اليسار و 3 بوانتيي باش نقولوا راهي الحكايه ما توفاش. دونك فوالا دونك ان اكزامبل نتاع ايتود دو فونكسيون نتاع الدومين بيان سور كيفاش نطلعوا الدومين ديتود اللي نخدموا عليه. باهي دونك ما بقى لي كان نتمنى لكم بيان سور الاستفاده وملتقانا في الفيديو القادم. هاي السلام عليكم.